زکوٰة وتمتعہ فیہا طویلا۔ یا ربا محمد و آل محمد۔ حق صاحب الزمان، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ یہ کون آیا ہے آج گھر میں؟ ماء حسین دی تہاتے راضی ہووے، مولا تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ جتنے جتنے قدم ٹرے ہو، مولا تہاکوں اجر عظیم عطا کرے۔ بیماراں کوں مولا شفا ݙیوے، بالخصوص چاچے فدا کوں مولا صحت ݙیوے۔ موضوع پیش کیتے خادم حسین آصفی، بی بی درجہ بلند کرے۔ یہ کون آیا ہے آج گھر میں؟ علی بھی خود مسکرا رہے ہیں۔ تھوڑا تھوڑا ٻولیسو۔ علی بھی خود مسکرا رہے ہیں، ضرور اس کو الم ملے گا، ابھی سے تیور بتا رہے ہیں۔ ہائے ہائے ہائے۔ ضرور، بسم اللہ۔ ولا پڑھاں۔ یہ کون آیا ہے آج گھر میں؟ علی بھی خود مسکرا رہے ہیں، ضرور اس کو الم ملے گا، ابھی سے تیور بتا رہے ہیں۔ حسین جھولے میں جب بھی سوتے، ملک جھلاتے تھے آ کے جھولا۔ یہ کون آرام کر رہا ہے حسین جھولا جھلا؟ ہائے ہائے۔ یہ کون آرام کر رہا ہے، حسین جھولا جھلا رہے ہیں۔ اچھا، مطمئن تھی کے پڑھݨے۔ پوری مجلس پڑھساں میں۔ اچھا، پوری ہوسی۔ پنج کلیاں ہوئے۔ جی، جی۔ مولا راضی راہوے۔ علی دے گھر کوں میں، علی دے گھر کوں میں، ݙر ملازم، مکہ سݙاں یا کہ نجف سمجھاں؟ ݙو شہراں دا تکرار ہے، تذکرہ ہے، اصرار ہے، مکہ اور نجف۔ علی دے گھر کوں میں مکہ سݙاں یا کہ نجف سمجھاں، شرف اشرف دا کیکوں ہے تے میں کیندا شرف سمجھاں۔ بسم اللہ۔ شرف۔ شرف اشرف دا کیکوں ہے تے میں کیندا شرف سمجھاں۔ ولادت اتھ تے مدفن اتھ، توں شاعر ہیں ݙسا خادم۔ ہے گوہر ہک صدف ہن ݙو تے میں کیکوں صدف سمجھاں۔ ہائے ہائے ہائے۔ ہے گوہر ہک صدف ہن ݙو تے میں کیکوں صدف سمجھاں۔ قصیدہ پیش کرینداں، مولا تہاتے راضی راہوے، سئیں تہاتے راضی ہوون، تہاݙے نسلاں دی محافظت ہووے۔ روح ہن ݙو، روح کیا ہن؟ ݙو۔ ݙاݙا ملازم، ہک اپݨیاں کوں روندے، ٻیا اپݨیاں کوں چھوڑ کے مظلوم کوں روندے۔ ٹھیک ہے؟ روح ہن ݙو، ہک اپݨیاں کوں روندے، ٻیا اپݨیاں کوں چھوڑ کے مظلوم کوں روندے۔ مظلوم کوں رووݨ والے روح دا ناں ہے خادم حسین آصفی۔ اپݨیاں کوں رووݨ والا روح، جیویں تیݙا کوئی غم ہووے، تے تیݙی پھوڑی تے بندے آون، تیکوں چنڳے لڳدن؟ تیکوں چنڳے لڳدن؟ تے ایویں جیڑھے اے آئے ٻیٹھن، ہائے ہائے۔ ایویں، کیونکہ تیݙے کول جیڑھے آئن او تیکوں چنڳے لڳدن۔ تے ایویں جیویں اے آئے ٻیٹھن، ایویں تے قصیدہ، مل کے صلوات محمد و آل محمد۔ میں رکھاں تاں قصیدہ چویسی۔ تیکوں پیارے لڳدن ایویں، فرمیندن ایویں اپݨے رووݨ والے سب، ایویں اپݨے رووݨ والے سب، ایویں اپݨے رووݨ والے سب شبیر کوں پیارے لڳدے ہن۔ ہائے ہائے ہائے۔ مؤدبانہ اپیل، قلم دے نال سفر، ایویں اپݨے رووݨ والے سب، ایویں اپݨے رووݨ والے سب شبیر کوں پیارے لڳدے ہن، جیویں نقش تے سوہݨے سوہݨے رنگ، جیویں نقش تے سوہݨے سوہݨے رنگ تصویر کوں پیارے لڳدے ہن۔ ہائے ہائے ہائے۔ جیویں نقش تے دل کھول کے، اچا ٻول کے، ݙو ہتھ کھڑے کر کے، سارے حلالی موالی رل کے، نعرۂ حیدری۔ جیویں نقش تے سوہݨے سوہݨے رنگ تصویر کوں پیارے لڳدے ہن۔ جیویں تساں، کیا تیکوں تیݙے غم اچ شریک تھیوݨ آلا تیکوں چنڳا لڳدا ہے؟ تے اے ایویں ٻیٹھن، اے حسین کوں پیارے نہیں؟ بزرگ دا قلم اٹھائی، اظہار کیتا ہے، جیڑھے مومن اے آئے ٻیٹھن، انہاں دی آخرت کیا ہے؟ فرمیندن، ٻہوں نیک نصیب ہے مومن دا، اوندا روشن مستقبل ہو ڳئے۔ رو رو کے خلد دے مالک کوں، خود خلد دے اے قابل ہو ڳئے۔ ہنجواں دے ہار اوندی میت تے، ہنجواں دے ہار اوندی میت تے تقدیر کوں پیارے لڳدے ہن۔ حیدری۔ ہنجواں دے ہار اوندی میت تے تقدیر کوں پیارے لڳدے ہن۔ اے موتی، بسم اللہ، مولوی صاحب دے ہتھوں نیاز، بخت ہے میݙا۔ اے جیڑھے موتی تیݙیاں اکھیں چوں ڈھاندن، ہیں با، اے موتی جیڑھیاں تیݙیاں اکھیں چوں آندن، بیزار تھی کے ٻہہ۔ ٻیڑی کندھی نہ لاواں، جیویں چلسیں تاں میں چلساں نا۔ اے موتی جیڑھے تیݙے اکھیں چوں آندن، ہن کیا؟ ہائے ہائے، ہن کیا؟ فرمیندن، اے موتی اوندے اکھیاں دے، اوندی قبر منور کر ݙیسن۔ او بݨ کے اجر رسالت دا، اوکوں گھن جنت دا گھر ݙیسن۔ میکوں قسم خدا دی، خواب اوندے، میکوں قسم، توجہ، دی، خواب اوندے تعبیریں کوں پیارے لڳدے ہن۔ ہائے ہائے ہائے۔ یا علی، میکوں قسم خدا دی بزرگو، خواب ہوندے۔ تقدیر کوں پیارے لڳدے۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، چٹیاں ݙاڑھیاں آلے، اے جیڑھیاں ہنجوں ہن، گھن کون ویندی ہے؟ ہائے ہائے ہائے۔ ہنجوں اے موتی گھن کون ویندی ہے؟ بزرگ قلم اٹھ اظہار کیتا ہے، مظلوم دی اماں ہنجواں کوں محفوظ کریندی ہے، چم چم کے بݨ موتی ویندے، موتیاں کوں اکھیاں تے لیندی ہے، چم چم کے او طاہر اطہر موتی ہن، او طاہر اطہر موتی ہن، تطہیر کوں پیارے لڳدے ہن۔ ہائے ہائے۔ او طاہر اطہر موتی ہن۔ اڳلی سطر سمجھے ملنگ، تطہیر وت پڑھاں۔ مظلوم دی اماں ہنجواں کوں محفوظ کریندی ہے، چم چم کے بݨ موتی ویندے، موتیاں کوں اکھیاں تے لیندی ہے، چم چم کے او طاہر اطہر موتی ہن، او طاہر اطہر موتی ہن، تطہیر کوں پیارے لڳدے ہن۔ ٻہوں سوہݨی مکاݨ ݙتی ہے۔ او طاہر اطہر موتی ہن، تطہیر کوں پیارے، اڳلی سطر سمجھیں، پیارے لڳدے ہن۔ ایہا جیڑھیاں تیݙیاں ہنجوں ہن۔ ولا پڑھاں۔ مظلوم دیاں ہنجواں کوں محفوظ کریندی ہے، چم چم کے بݨ موتی ویندے، موتیاں کوں اکھیاں تے لے، چم چم کے او طاہر اطہر موتی ہن، او طاہر اطہر موتی ہن، تطہیر کوں پیارے لڳدے ہن۔ ولا پڑھاں۔ مظلوم دی اماں ہنجواں کوں محفوظ کریندی ہے، چم چم کے بݨ موتی ویندے، موتیاں کوں اکھیاں تے لیندی ہے، چم چم کے او طاہر اطہر موتی ہن، او طاہر اطہر موتی ہن، تطہیر کوں پیارے لڳدے ہن۔ او طاہر اطہر موتی ہن، تطہیر کوں پیارے لڳدے ہن۔ فرمیندن، رنا کر، مظلوم کوں رنا کر، اے جیڑھا توں رونا ہے، حسرت کیندی ہے؟ فرمیندن، رو خادم جتنا رو سڳدیں، ہے رووݨ حسرت زینب دی، اٹھی لاش بھرا توں جھݨکاں جھل، واہ قسمت بی بی زینب دی، جیڑھے روندے جنت دے مالکاں دی، جیڑھے روندے جنت دے مالکاں دی، ہمشیرہ کوں پیارے لڳدے ہن۔ رُنا کر، رُنا کر۔ رو خادم جتنا رو سڳدیں، ہے رووݨ حسرت زینب دی۔ اٹھی لاش بھرا توں جھݨکاں جھل، واہ قسمت بی بی زینب دی۔ جیڑھے روندن جنت دے مالکاں دی، جیڑھے روندن جنت دے مالکاں دی۔ ہمشیر کوں پیارے لڳدے ہن۔ اڄڑ کے ولی ای نبی دی دھی، اڄڑ کے ولی ای عباس دی مرشدہ دی۔ بند میں ہور پڑھواں، بانی دا حکم، میں اوہو بند پڑھداں۔ جݙاں اڄڑ کے بقیع ول آئی ہے، او ڳل لڳی ای زینب ماں دے۔ بی بی آکھے، اماں میں عرب دے کل بازار ݙٹھے، تیݙے پتر عباس، عباس دے بعد، بعد۔ ہائے ہائے۔ نوکر ہاں ہزار دفعہ۔ اے بݨی اے کربلا، اے تیݙے دل دا درد اے۔ او میں عرب دے کل بازار ݙٹھے، تیݙے پتر عباس، عباس دے بعد، بعد۔ او ہک سال برابر وال میݙے تے رہ ہن محتاج ردا دے۔ بی بی آکھے، اماں رہیاں ٻولدی نال شرابی دے، رُنا رت دے نیر، نیر سجاد، سجاد۔ نوکر ہاں، نوکر ہاں۔ او رہیاں ٻولدی نال شرابی دے، رُنا رت دے نیر، نیر سجاد، سجاد۔ عرشیہ کول 53 چوں ترائے، 120 بیبیاں چوں 12، بشیر مہاری، حسین دا 23 سال دا ٻڈھڑا پتر۔ تہاکوں سمجھ نہیں ہے، 23 سال دے ٻڈھڑے ہوندن۔ 23 سال دا ٻڈھڑا پتر مدینے دے ٻاہروں آیا ہے۔ ہکل مار کے آہدا ہے، بشیر، اعلان کر، مدینے دے سردار ول ہن۔ بشیر ٹرݨ لڳے، بزرگو، بی بی ہکل ماری ہے، سجاد، بشیر کوں سݙ۔ سجاد بشیر کوں سݙے، میݙی ماں کوئی ڳل کریندی ہے۔ بی بی آکھے، بشیر، مدینے والے پچھن نا، حسین کیویں لتھے؟ ݙسیں۔ میݙے ماݨ عباس دے بازو ݙسیں۔ بشیر منت لاویں، اکبر دی موت نہ ݙسیں۔ 18 سال اوکھا پلیندی رہی ہاں۔ بشیر علم چایا، اعلان ودا کریندے، ہر کہیں اعلان سݨے، محمد حنفیہ ہی سݨے۔ ساتھیاں کوں نال لا کے مدینے دے ٻاہروں آیا ہے۔ راہ پئے بݨدے ہن ݙو۔ آہدے، تساں کھڑ ونڄو، او سامݨے کوئی ضعیف پیا آندا ہے۔ میں ایں کول پچھی آواں، ایں راہ تے ہن یا راہ بدلݨا پوسی؟ غیرت آلیو، چاچے گھوڑا بھڄائے، پیر بھاؤ شاہ جی بھتریجے دے پاسے نال روک کے حنفیہ آکھے، السلام علیک یا ایھا الضعیف۔ اگر نیوی سمجھا تاں چاچے آکھے، ٻڈھڑا مسافرا، میݙا سلام۔ سجاد باقر دے مونڈھا توں ہتھ چا کے متھے تے رکھ کے آہدے، میݙے ہی سلام ہووی، میݙا جوان چاچا، میݙے ہی سلام ہووی، میݙا جوان چاچا۔ آہدے، ضعیف مذاق نہ کر، توں 80 سال دا ٻڈھڑا ہیں، میں 34 سالاں دا جوان ہاں۔ سید آہدے، چاچا، ضعیف ہووݨ نال رشتے تاں نہیں مکدے۔ آہدے، مذاق نہ کر، نہیں تاں میں سزا ݙیساں۔ تساں چپ کر ڳئے ہو، باقر آہدے۔ سجاد فرمائے، باقر، میݙی کنڈ توں چولا چا۔ ݙاݙے کوں آکھ، کئی جھا لبھدی ہے تاں توں ہی مار۔ باقر کنڈ توں چولا چایا ہوسی نا، تے دید پئی ہے زخماں تے۔ حالے اے پتہ نہیں جو میݙا لڳدا کیا ہے۔ عیض ہمدردی گھوڑے توں دھرک ݙے کے کڑ چم کے آہدے، ݙس ضعیف کون مریندا رہی؟ سید آہدے، چاچا پیو دے قاتل۔ جیلے سجاد تریجھی دفعہ آکھے، چاچا پیو دے قاتل، اس لے حنفیہ ہک ہتھ ݙاڑھی تلے ݙتے، ٻیا پیشانی تے رکھ کے منہ اپݨے ول پھیر کے آہدے، میکوں ݙس تاں سہی، توں میݙے کیڑھے بھرا دا پتر ہیں؟ باقر عبا نپ کے آہدے، ݙاݙا سنڄاݨ، حسین دی پڳ دا وارث ہئی۔ ݙاڑھی چم کے آہدے، جوانی کن کریں، ݙاڑھی چٹی کیوں تھی ڳئی؟ جوانی کن کریں، ݙاڑھی چٹی کیوں تھی ڳئی ہے؟ سید آہدے، کربل توں گھن کے شام تئیں آتے سفر دا حال طویل ہے۔ سید آہدے، چاچا تاریخ دمشق دی کنڈ میݙی تے رہ لکھدے با تفصیل ہے، تفصیل۔ تے کئی قلماں ترٹیاں کنڈ میݙی تے، تھئے کئی کاتب تبدیل ہے۔ سید آکھے، چاچا ہر سطر تے رت ٻہوں خرچ تھئی، تئیں جسم اچ خون، خون قلیل ہے، قلیل۔ ٻیڑی کندھی لاواں، پہلے آکھاں پورا پڑھیں، میں اتھے منبر چھوڑوں آمی، نہ پڑھدا جو پیکی حویلی اچ کیویں آئی ہے۔ بڑا اوکھا بزرگو سجاد بی بی کوں پیکی حویلی چوں ساوری حویلی پہنچایا۔ عبداللہ ݙیکھ کے آہدے، علی دی دھی نہ پچھدا، بازار کیویں ڳئیں، نروار کیویں ݙٹھے نی، شرابی نال کیویں ٻولیندی رہیں۔ ہکے ڳل دا جواب ݙے، کربلا دے میدان اچ حسین نال کیا بݨی؟ بی بی رو کے آہدی اے، اتے ریت گرم تے گھوڑے توں میݙے ویر کوں لہندا ݙیکھیں ہا، میں اجڑی کوں در خیمیاں تے بے بس کوں رلاندا ݙیکھیں ہا۔ بی بی آہدی اے، چاچے ڄایا، جگر سنبھال، علی دی دھی دا ویݨ سݨ۔ بی بی رو کے آہدی اے، چاچے ڄایا، میکوں در خیمے تے کوں رلاندا، اتے ریت تے ویر کوں تڑپھاندا، مظلوم دے زخم